هي سائين مولوي صاحب انجواء تي نڪتو آ. هيڏانهن هي آگرو فقير آ مرغين جي دڪان تان ته مرغيون ڪماٽجي ويون آهن ڪجهه پاڻ به انهي چڪر ۾ ڪماٽجي ويو آ پريون بشير جوڳي ان جو ته موڊ صفا آف آ موسم خوشگوار آ. محبت ري جتوئي مستي ڏيراج جي هوٽل چلهو بلڪل برسات جي چڪر ۾ وسامي ويو. چانهه جا ايترا اڌ ٺاهيون جيڪي پاڻ پيتو اسان نه پي سگهياسين. هيڏانهن هي ڇوڪرو وڃي پيو ٿو پريون هي ڇوڪرو هي جوڳي ڇوڪرو پنهنجو ٻچو پاڙي جو ڏندڙا لڪايو ويٺو آ ڊٿو ٿئي. هي موسم تمام بهترين اعليٰ آهي مامو منظور وڃي پيو ٿو چانهه جي اڌ پنج رپيا پنج رپيا ڪندو ٿو وڃي پر چانهه جو اڌ هتي 20 رپيا آهي ها ان جو موڊ اڄ لڳي ٿو ڪجهه خراب آهي رضوان ملاح تمام ڀلو موڊ اٿس هينئر تازو پنجيهه سئين جو هڪڙي همراهه کي سودو کڻايائين ٻه ٽي سو رپيا روزي ڪيائين ها هي جوڳي اچي ويو ڏندڙا لڪائي ڏندڙا لڪائي مهرباني ڪر مهرباني ڪر ڪنهن جو هانا ڦاٽي پئي مهرباني ٿيندي ٿورو اڳيون هٽي پري بيهه هي هي ويچارو جوکيو فقيرن جا پڪوڙا بلڪل مينهن جي چڪر ۾ سڄا آلا ٿي ويا آهن ۽ وڏي ڳالهه اها آهي ته هيڏي نقصان باوجود به بلڪل سائين ٽهڪڙا ڏئي کلي ٿو. سڀني جا موڊ ڀلا آهن منهنجو موڊ اڄ تمام خراب آهي ايترو خراب آهي ڄڻ منهنجو ڪو قضيو ٿيو آهي مون کي اڄ سائونڊ جا ٻه پروگرام لڳل آهي ٻئي ڪونه ٿيا مينهن جي چڪر ۾ پاڙي اوڙي وارا پروگرام به تمام گهٽ ڏيندا آهن ٻاهرو لڳا اهي ٻئي نه ٿيندا سڀ ڪو پاڻ ڄاڻي. هي تمام موسم خوشگوار ڀلو مختيار ميتري جو موڊ صفا اڄ موٽر سائيڪل مختيار جي به ڌوپجي وئي آ پرتي الائي ڪاڏي هليو ويو. هي موسم بدلي جتوئي جي موسم جو ماحول بهترين برسات هلي پئي ٿي.